چه زردآلویی. چیه زردآلویی؟ عجب زردآلویه. خوب زردآلو شده امسال. خوبه، قدر دیگه سالا نیه، مقصد خوبه. امسال برف خراب کرده زردآلو. آیسکریم، آیسکریم. دوستا، دیگه آودان شم جمع می‌شنه دیگه. ارزانه جان زفتنجی کشتم دیگه دوستان. چند بوجی کشته کدی فرزانه؟ نه، قص کشته نکدم دیگه. این سال غوره نیه، برفا غوره خراب کد. بازم خوبه، خدا رو شکر. آره، خدا شکر. بلده خانه بسه. دوستا، قیدی غوره قپ کدو و گندم درا و تریشل و اینجی کارهای دیگه. مردم خیلی گرفتار دیگه، ده غیطا کاروبار زیاده. امو گندما ره درو کده که یک دیگه منتظری تریشلی که نوبت نیه. فرزانه جان هم از فرصت استفاده کده دیگه، زفته غورا را جمع منه و میره کشتن. دیگه دوست، زفته کشته کنه دیگه. زمستو قد گندم بوجه بخوری. خوشمزه نه؟ دوستا، اینی گندم درو، یعنی گندما ره درو کده. ده قوله دیگه باز کسا جمع کده، تریشل کده، بعضی دیگه هم هنوز جمع نکده. یعنی وضعیت آب و هوا. فرزانه جان که به شدت تریشل مونه، تریشل نه، کشته مونه. یعنی روزای بسیار گرمی. یک خط باد میه ببرده خانه که پر خاک نکنه.